خيرپور مان خبر ايندا هلو ته يونين ڪائونسل شادي شهيد جو سماجي اڳواڻ حاجي محمد صالح سومرو هن فاني جهان مان لاڏاڻو ڪري ويو، جنهن جي جنازي نماز درگاهه لونگ فقير ۾ ادا ڪئي وئي. جنازي نماز ۾ يونين ڪائونسل جو چيئرمين درگاهه حضرت لونگ فقير جو سجاده نشين فقير شير علي ڏيٿو، سيد قرار حسين شاهه، سيد اختيار شاهه ۽ ٻين سياسي سماجي صحافين، وڪيلن، علائقن جي معززين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. بعد ۾ اباڻي قبرستان درگاهه لونگ فقير ۾ مٽي مان حوالي ڪيو ويو. ٻئي طرف يوسي چيئرمين فقير شير علي ڏيٿو، وائيس چيئرمين شهزادو ڌاريجو، صحافي عبدالستار مهراڻي ۽ ٻين ڳوٺ هيسباڻي ۾ پهچي عرفان سومرو، احسان فرحان سومرو سان تعزيت ڪئي ۽ تعزيت جو سلسلو جاري آهي. Soomro wallpapers and P V C panel shop 3D wallpapers ڪي وسيع رينج جو آپ ڪي گهر ڪو بنائي آپ ڪي خوابون ڪي طرح خوبصورت. بهترين ڪوالٽي ڪي وال پيپرز اور سيلنگز بيدا زيب ڪلرز اور ڊزائنز ۾ دستياب هين حيدرآباد، لطيف آباد، قاسم آباد، جامشورو، ميرپورخاص ڪي ساٿ سنڌ ڪي مختلف شهرون ۾ سروس موجود هي هر قسم ڪي ٿري ڊي وال پيپرز اور سيلنگز لگواني ڪي ليي ابهي رابطه ڪرين contact Ranjan Ali Soomro Whats app 03337070886 033370251 6 Talib Hussain 03171310960. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.